يبان لي انا الجزائر دخلوها شيعه. والله العظيم لا دخلوها شيعه قسما بالله. صاي دخلت الدعوة صاي. الله العظيم قال لك صاي. انت اسمع اش غيقول، اسمع اسمع اش غيقول، اسمع اسمع. منا راسك يحبس. انا والله ما فهمت والو، انا فهمونا اللي فاهمين اخويا. كاين واحد الفيديو اخر بلاتي نشوف. واحد النهار قلنا في واحد ال live بان الجزائريين غادي يبقاو يتعاملوا غير بدعاوى الخير. اسمع اسمع هذا شي يدير، اسمع. مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم يا رب نسألها شفاء عاجلا وتقبلها يا رب وأنت السميع. خرجنا بها البصرية. والله عندك كرهنا طيب. ولا قباصين. هذا مواطن جزائري مشى ل guichet رقيه parce que ما خرجش ليه دراهم ولا ويقراو عليهم. هذا مشى رقى حط يدو بحكا ويقرا في سورة الفاتحة الشافية، الشافية الفاتحة يقول لها الشافية. حط يدو ورقى ال guichet كامل كاش ما يعفو عليه الله تعالى ويخرج ليه فلوس parce que راه يكره. قال لك راه حنا كرهنا. ويتي ويتي ويتي. انا في غادي نعطيها هاد الايام اللي باقا لي، انا في غادي نعطيها. ودابا بخلاها بالك هذا اللي حاط يدو سيري رقي في carte guichet في ال guichet هذه مشي روينه. واخا سيدي نقولوا هذا راهي دايرة زعاقه وراه يضحك وباغي يدير publicité ولاعيبه وهذا واش يدير؟ الجزائر هاي الجزائر واش هاي les essais هاي شافوا les essais شافوا. واحد. واخا.